السلام عليڪم ناظرين آواز نيوز سان گڏ آئون آهيان سنجها سيد هلنداسين هيڊلائنز طرف. ڪورونا ۾ مڪمل لاڪ ڊائون نه ڪرڻ تي حڪومت مٿان تنقيد ڪندڙ هاڻي پاڻ جلسا ڪري رهيا آهن، وزيراعظم عمران خان جو سيالڪوٽ ۾ واپارين کي خطاب، عمران خان ملڪ ۾ ڪورونا جي ڦهلاء جو ذميوار اپوزيشن جي جلسن کي قرار ڏيندي چيو آهي ته اپوزيشن وارا ڪورونا کي روڪڻ لاء ڪو به سهڪار نٿا ڪن، جلسن سبب ملڪ جي ڪنڊ ڪڙڇ ۾ ڪورونا پکڙجي رهيو آهي، پنجاب ۾ نئون مڪاني نظام آڻي رهيا آهيون. جنهن تحت ميٽرو پوليٽن سٽي جو نظام به متعارف ڪرائينداسين، اپريل کانپوء سڌي ريت ميئر جون چونڊون ڪرايون وينديون. مولانا فضل الرحمان جي سربراهي ۾ اسلام آباد ۾ پي ڊي ايم جو مشاورتي اجلاس، بلاول ڀٽو زرداري، مريم نواز، پرويز رشيد، احسن اقبال، شاهد خاقان عباسي، شيري رحمان ۽ ٻيا اڳواڻ شريڪ، اجلاس ۾ لاهور جلسي ۽ پي ڊي ايم جي ايندڙ حڪمت عملي تي غور ويچار. P P chairman Bilawal Bhutto Zardari, Maulana Fazl ur Rehman ۽ اڳوڻي وزيراعظم نواز شريف وچ ۾ فون تي رابطو، ٽنهي اڳواڻن پاران رابطي دوران ملاقات ڪرڻ تي اتفاق. سنڌ ڪابينا برساتن دوران فوت ٿيلن جي پونئيرن کي هڪ هڪ لک رپين جو معاوضو ڏيڻ جي منظوري ڏئي ڇڏي. برسات دوران مختلف حادثن ۽ واقعن جي زخمين کي 25 25 هزار رپيا معاوضو ڏيڻ جي منظوري، گهر تباهه ٿيڻ جو معاوضو 25 رپيا مقرر. سنڌ ڪابينا برسات متاثرن جي مدد لاء وفاقي حڪومت کان 4 ارب رپيا گهري ورتا. برسات سبب ننڍي ڪاروبار ۽ فصلن جي تباهي تي متاثرن کي رليف ڏيڻ جو فيصلو، آبادگارن ۽ ننڍن واپارين کي ٽيڪس ڇوٽ ڏيڻ جي به منظوري ڏني. وڏي وزير جو چوڻ آهي ته برسات متاثرن جي مالي سهائتا لاء وفاقي سرڪار کي خط لکندس. پاڪستان ۾ ڪورونا ڪيسز ۾ تيزي سان اضافو ٿيڻ لڳو، گذريل 24 ڪلاڪن دوران وڌيڪ 60 مريض حياتي وڃائي ويٺا، 2963 نوان ڪيس ظاهر، وفاقي وزير اسد عمر ڪورونا جي حفاظتي اپائن تي عمل نه ٿيڻ ڪري هفتي اندر وڌيڪ پابنديون لڳائڻ جو خدشو ظاهر ڪري ڇڏيو، سندس چوڻ آهي ته ڪورونا جي حفاظتي اپائن تي پهريان وانگر عملدرآمد نه نظر اچي رهيو آهي. تنهن ڪري احتياطي اپائن تي عمل نه ڪيو ويو ته شايد هفتي کان پوء خدشو آهي ته وڌيڪ پابنديون لڳائڻيون پون. گذريل ڏهن ڏينهن ۾ ڪورونا جي شرح ۾ 4% اضافو ٿيو. عوامي ميڙاڪن تي پابندي مٿان به عمل نه ٿي رهيو آهي. حيدرآباد ۾ ڪورونا وگهي وڌيڪ هڪ مريض فوت، حيدرآباد ضلعي ۾ ڪورونا سبب فوتين جو انگ 149 ٿي ويو، گذريل 24 ڪلاڪن دوران ڪورونا جا وڌيڪ 69 ڪيس سامهون آيا، ڪورونا سبب بندش باوجود لطيف آباد ۾ اسڪول کلڻ تي انتظاميا جي ڪارروائي، اسڪول سيل، ايڊمنسٽريٽر گرفتار. مورو ۾ اسسٽنٽ ڪمشنر جي اڳواڻي ۾ حددخلين خلاف آپريشن، حددخليون هٽائڻ دوران ميونسپل عملي ۽ شهرين ۾ چڪريون منهن ماري، پوليس 25 دڪاندارن ۽ سياسي سماجي اڳواڻن تي ڊيوٽي اٽڪاء جو ڪيس داخل، ڪوٽڏيجي ڀرسان ڪوٽ بنگلو ۾ حددخلين خلاف ٻيهر آپريشن، انتظاميا پوليس جي مدد سان ڪيترائي دڪان غير قانوني ڄاڻائي ڊاهي پٽ ڪري ڇڏيا. خيرپور ۾ ايس I Bilawal وساڻ جي قتل ۾ گهربل ٽيون ۽ مک جوابدار گرفتار، پوليس جو چوڻ آهي ته جوابدار زاهد راجپوت کي ڳجهي اطلاع تي ڪارروائي ڪندي پنجاب مان گرفتار ڪيو ويو آهي. ڪرمپور ڀرسان ڳوٺ نهال بکراڻي ۾ بکراڻي برادري جي ٻن ڌرين ۾ ڪارنهن جي تڪرار تان جهيڙو، پنجن مهينن جو ٻارڙو مارجي ويو، اٺ ڄڻا زخمي، اسلام ڪوٽ ڀرسان ڳوٺ جوگلار ۾ پلاٽ جي مالڪي تان ميگهواڙ ۽ ناريجا برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، ٽن عورتن سميت ڇهه ڄڻا زخمي، اسپتال داخل. Shikarpur ۾ S S P office اڳيان نوجوان جو نازڪ عضوو ڪٽيل لاش هٿ، نيو فوجداري پوليس لاش کي سول اسپتال کڻائي آئي، لاش جي سڃاڻپ نظام الدين چانڊيو نالي سان ٿي آهي، ميرپورخاص ۾ اسٽيشن چوڪ تان پينو فقير جو لاش هٿايو آهي، سڃاڻپ نه ٿي سگهي. ملير ويجهو سپر هاء وي تي ڪار جي ٽڪر ۾ واٽ ويندڙ ماء ۽ پٽ فوت ٿي ويا، هڪ ڄڻو زخمي اسپتال منتقل، دڙو ويجهو هڪ هفتو اڳ روڊ تان زخمي حالت ۾ هٿ آيل ڳوٺاڻو فوت ٿي ويو، قبو سعيد خان لڳ ٽريڪٽر ٽرالي ۽ موٽر سائيڪل ۾ ٽڪر، هڪ ڄڻو فوت، هڪ زخمي اسپتال داخل. ۽ پاڪستان سوڌو سڄي دنيا ۾ ڪرپشن جي خاتمي جو عالمي ڏهاڙو ملهايو پيو وڃي، سنڌ جي مختلف شهرن ۾ جاڳرتا ريليون ڪڍيون ويون، ڪراچي ۾ اينٽي ڪرپشن کاتي جي چيئرمين محمد اقبال ميمڻ جي اڳواڻي ۾ جاڳرتا ريلي ڪڍي وئي.